خوتي السلام عليكم ومرحبا بكم معنا. اليوم رايحين نديرو دراسة حالة، رايحين نشوفوا كيفاش تشري سيارة على يد la banque، Ibiza، Picanto. حنا خدينا كمثال سيارة Hyundai Accent، رايحين نشوفوا كيفاش تشريو على يد البنكة، شحال تبدل لكم la banque، شحال تخلصوا كل شهر، وشحال تمدوا نتوما مع الاول من جيبكم. كل هذه الاسئلة رايحين نجاوبوا عليها. وخدينا في التجربة تاعنا deux types de banques، البنوك الكلاسيكية اللي يتعاملوا ب les taux d'intérêt اللي كاين من بكري كما في بلادنا la BNA، la BADR، la BDL، CPA. وخدينا البنوك الاسلامية اللي كما يقولوا يمولوا حسب الشريعة الاسلامية. راح نشوفوا est-ce que كاين فرق بيناتهم، est-ce que كي تشري طوموبيل من عند une banque classique راح تكون خير ولا ماشي خير من une banque islamique. راح نحاولوا نجاوبوا على الاسئلة هادو كامل من خلال الجدول هذا. وخدينا في المثال تاعنا حبيبنا عمار اللي هو un jeune père de famille في عمره 40 سنة، يخلص 50 الف دينار جزائري. حبيبنا عمار حب يشري سيارة Hyundai Accent اللي تعمل سمتها 177 مليون. سخف عليها، قال لك نولي كي الناس، ندي ولادي يحوسوا، نخرجهم بعد الفطور، نديهم للبحر في الصيف، donc حاب نشريها على يد البنكه. عمار راح يتوجه لربعه بنوك باش يدير la simulation de crédit. راح يروح لزوج بنوك كلاسيكيه، la BNA، la Banque Nationale d'Algérie، واللي هي بنك كلاسيكي تاع الدولة وطني، وراح يروح la Trust Bank واللي هي بنك كلاسيكي يتعامل حتى هو ب les taux d'intérêt mais privé. وخدينا كمثال في ما يخص البنوك الاسلامية كل من البركة بنك والسلام بنك، والنتيجة راح تكون يعني vraiment مدهشه. عمار مخو راح يحبس لانه ما نفسدلكمش الفيديو، تفرجوه حتى الاخر، mais vraiment حتى انتم رايحين تحيروا لانه يعني كاين حوايج ما نعرفوهمش على التمويل الاسلامي والتمويل الكلاسيكي، الفرق اللي كاين بيناتهم بالك le grand public ما يعرفوش. bien sûr حبيبنا عمار كي يروح les banques راح يدير la simulation ب les mêmes données، راح يمد لهم نفس سعر السيارة اللي هو 1 مليون 777 دينار، راح يمد لهم le même يعني salaire 50,000 دينار جزائري، راح يمد لهم يعني باللي حاب يتحصل على اقصى مده اللي هي 60 mois يعني 5 سنين، وراح يمد لهم الثاني السن تاعو، قال في عمري 40 سنة، باش هما يجاوبوه. والنتيجة راح نكتبوها من خلال هذا ال tableau. donc le prix تاع السيارة premièrement 1 مليون 777 700 دينار، و le salaire 50,000 دينار جزائري. donc je vais faire la même chose مع les quatre banques الاخرين. voilà، bien sûr عمار حبيبنا il a profité من la promotion اللي دارها في رمضان وين سعر l'Accent هبط ل 177 مليون. il a communiqué tous les détails les banques في ربعه نفسه وقال لهم يا خويا مدوا لي نتوما la simulation. بالنسبة la BNA راح تمولوا بمبلغ يقدر ب 707,400 دينار يعني 70 مليون. وكي تعود السيارة تعمل 177 و la banque تمد لك 70 مليون و700 الف، ça veut dire le client يزيد من عنده 1 مليون 070 300 دينار يعني 107 ملايين. en pourcentage ça veut dire باللي la banque راح تمد من عندها 39,79 و le client 60,21%. donc la banque certainement تمد اقل من الزبون اللي هو يمد 60% كاملة من سعر السياره، وراح يخلص كل شهر كاقساط شهرية mensualité 14,600 دينار جزائري، راح يخلصها على مده قصوى اللي ذكرناها 60 شهر، 5 سنين يعني، باش يلقى روحه حبيبنا عمار après 5 مخلص مبلغ اجمالي total 894,000 دينار. يعني سلفت له la banque 70 مليون و700، لقى روحه مخلص 89 مليون و400. donc خلص مبلغ يعني une différence تاع 186600 دينار، يعني 26.39% خلصها en plus. ça veut dire la banque سلفت له 70 مليون، هو رجع 89 مليون، يعني 18 مليون و600 كاملة خلصها زايدة على مده 5 سنين، donc 26% par rapport للمبلغ اللي اقترضوا من عند ال BNA عمار. نروحوا درك لل deuxième banque classique اللي هي la Trust Bank. la Trust Bank تمولوا بمبلغ يقدر ب 666,803 دينار، يعني à peu près 66 مليون وعش. donc عمار راح يزيد من عنده 177 مليون، نقصوا منها 66 مليون باش يزيد من عنده عمار le client يعني بالنسب la banque راح تخلص. 37,51% و le client راح يخلص من عنده 62,49%. يعني راك تشوف في النتيجة 62 كاملة بالمية راح تكون من عند حبيبنا عمار، يعني 111 مليون كاملة، و66 مليون برك راح تمدها له la Trust Bank. كي تمد لك la banque Trust 66 مليون، راح تخلصها نتايا ب les mensualités كل شهر 15,000 دينار جزائري على مدة une durée تاع 60 mois، مثل ما هو الحال في البنك الأول. وراح يلقى روحه عمار مخلص بعد 5 سنين un total de 900,000 دينار، voilà 90 مليون. يعني كاينه une différence entre المبلغ اللي اقترضوا ورجعوا تقدر ب 233 197 دينار. Et en pourcentage, ça veut dire خلص حبيبنا عمار en plus 34,98% كاملة par rapport المبلغ اللي تحصل عليه. Donc تحصل على 66 مليون، رجعها 90 مليون بعد 5 سنين. نفوتوا درك للبنوك الاسلاميه. عمار كي شاف النتيجة تاع البنوك الكلاسيكية قال لك: يا خويا، الطوموبيل تعمل 177 مليون، هما يمدوا لي غير 39% وهنايا 37%، en plus نخلص 34% plus cher et 26% plus cher. خلينا نروح للبنوك الاسلاميه، بالك النتيجة راح تكون مختلفه. بالنسبة للبركة بنك، قالت له البركة بنك: اذا كانت الطوموبيل اللي حاب تشريها نتايا تعمل 177 مليون وانت تخلص 5 ملايين، انا نمد لك المبلغ 675 859,94 دينار. وكي تعود الطوموبيل تعمل 177 والبنكه تمد لك 67، ça veut dire le client عمار يزيد من عنده 1 مليون 101 840,06. Et en pourcentage كالعادة باش نفهموا مليح، ça veut dire la banque البركة تمد من عندها 38,02% و le client يمد من عنده 61,98%. وباش تفينونسيك البركة بنك المبلغ اللي يقدر به 67 مليون، لازم انت عليك تخلصها على مدة 5 سنين 15,000 دينار جزائري comme mensualité pour une durée de 60 mois. Donc 15,000 دينار fois 60 mois، راح يلقى روحه حبيبنا عمار مخلص بعد 60 شهر مبلغ إجمالي يقدر ب 90 مليون سنتيم، 900 mille دينار. Donc كاينه une différence تاع واحد 22 مليون exactement، يعني 224 140 06 دينار. Et en pourcentage, ça veut dire خلص عمار en plus 33,16%. البركة بنك ما تختلفش بزاف على كل من Trust Bank وال BNA، حتى هي تاخذ بالتقريب يعني presque la même chose، 33% اكثر من السعر اللي تحصلت عليه انت، 67 مليون ترجعها 90 مليون، يعني 22 مليون كاملة زايده. عمار bon بدا يتقلق، قال لك: يا خويا، بقات لي غير بنك السلام، نروح لبنك السلام نزيد ندير la simulation بنفس المعطيات، ان شاء الله النتيجة راح تكون مختلفه. Donc بنك السلام كي عطاه هو مبلغ سيارة و50 الف دينار جزائري و l'âge et cetera، قال له: انا نمولك المبلغ التالي 647 769 دينار. يعني الزبون راح يمد من عنده عمار le client 1 مليون 129 931 دينار. Et en pourcentage, ça donne à peu près 36,44% من عند البنكة، والمتبقي 63,56% كاملة من عند حبيبنا عمار. C'est la même chose. نواصلوا la banque السلام، باش تمد لك المبلغ هذا 64 مليون، تخلصها نتايا كل شهر les mensualités 14 866 64 دينار على مدة 5 سنين. Donc fois 60، يكون خلص عمار 89 مليون exactement، 893 198,4 دينار. Donc كاينه une différence aussi اللي تقدر ب 245 429,4 دينار، et toujours en pourcentage et toujours en plus 37,89. كي نشوفوا هذه النتائج، franchement ما كانش فرق، à part بالك pour la BNA اللي خلصنا en plus 26,39%. Pour les autres banques, c'est la même chose، financement من عندي 39%، 38%، 37%، 36%. يعني التمويل اللي مدو عمار c'est le même par rapport aux quatre banques، وحتى من تمويل البنك يعني 60%، 61%، 62%، 63%. يعني à part. La différence ممكن في التسمية و la différence في النموذج، في المنهجيه، بالك في الاجراءات. Pratiquement parlant، كي تشوف les chiffres، c'est la même chose et je suis étonné، انا نحير كي نلقى النتيجة نفسها ما بين بنوك كلاسيكية وبنوك اسلاميه. Normalement النتيجة ما تكونش متقاربة هكذا. En tout cas انا هذا واش بان لي، يعني ما كانش فرق ما بين تمويل اسلامي وتمويل كلاسيكي في الجزائر فيما يخص السيارات. انتم en tout cas اذا كان بانت لكم حاجة خلاف، confirmez معايا ولا نفيوها في les commentaires. وكي حبيت نفهم اكثر، لقيت باللي بالنسبة للبنوك في اربعه، حتى من الشروط، les conditions sont les mêmes. مثلا لازم l'âge تاعك يكون ما يفوتش 70 سنه، الشهرية لازم تكون au minimum 4 5 ملايين، la banque ما تقدرش ت financer اكثر من 5 سنين، يعني 60 mois، وحتى من le taux de solvabilité، هذيك نسبه المديونيه يعني اللي ما تقدرش انت تتجاوزها par rapport aux mensualités، par rapport au salaire، هي 30% بالنسبة للبنوك في اربعه. يعني كما حنا في الحالة تاعنا ما قدرناش نتجاوزوا 30% من الشهرية تاعنا اللي هي 15,000 دينار في الحالة هذه وتاني في les autres banques. كاينه واحد النقطة تاني لفتت انتباهي بالنسبة للمعدلات، les taux. بالنسبة للبنك ال BNA يصرح علنا، تلقاها مكتوبة في الموقع تاعو، vous pouvez vérifier vous-même، باللي ياخذ معدل الفائدة يقدر ب 8.25%، وهذا المعدل يولي 8% في حاله ما كنت انت épargnant عندهم، يعني عندك un livret على مستوى ال BNA 8.25%. بالنسبة la Trust Bank، يعني حتى هما كاتبينها علنا في الموقع تاعهم، وكي juste ما سقسيتهم جاوبوني، ياخذوا نسبه فائدة تقدر ب 10.5% carrément. اما فيما يخص البنوك الاسلاميه، البركة بنك وسلام بنك، هما ما يصرحوش يعني علنا في الموقع تاعهم ولا يذكروا معدل الفائده. اصلا في البنوك الاسلامية ولا في التمويل الاسلامي ما نذكروش ولا ما نتكلموش على معدل الفائده، بل على معدل ربح، une marge bénéficiaire. Même ما يذكروش، يعني on n'a pas besoin d'être un crack في les finances d'après الارقام هادو باش نفهموا باللي حتى هنا كاين معدل، نسميوه كما نحبوا، وهذا المعدل راح يكون dans les environs de 10% كي تشوف يعني الارقام هذه. انا j'ai insisté un peu مع les chargés de crédit باش عطاوني الارقام يعني avec exactitude: 10.3% بالنسبة للبركة بنك و10.5% بالنسبة للسلام بنك. عندي une remarque si je peux me permettre، يعني حسب رايي البسيط والمتواضع. D'ailleurs انتم تاني تقدروا تمدوا ارائكم وتخليهم في les commentaires، دوك نجاوبكم ونقلبوه forum خلاص يوتيوب هذا. عمار يخلص 5 ملايين، donc يتنحي له 15% كل شهر ممكن يفوتها، بصح انه يزيد من عنده 110 ملايين ولا 112 مليون بزاف عليها. عمار ما عندوش 112 مليون، بصح même كون جات عنده 112 مليون، قال يا خويا توشا ورثه ولا ربح في اللوطو، عليه الشيء هذا كامل، يدير كريدي ويرهن روحه ويخلص كل شهر وتدي فيه انت 34%؟ علاه ما يروحش directement بال 110 ملايين هذيك يشري سيارة occasion من السوق؟ ما على باليش انا واش تجيب لك 110 ملايين، بالك i10 occasion ولا بيكانتو occasion. خلي لكم la main نتوما، يعني ناس الواد كنيس وناس السوق، باش تقولوا لنا واش يقدر يجيب عمار ب 110 ملايين من السوق. وباش la banque تسلف العمار المبلغ كامل، يعني en totalité 170 مليون ولا au moins 80%، 150 مليون، لانهم les banques كامل على ما اظن ما يفوتوش 80% كنسبة تمويل من عندهم، لازم 20% من عند الزبون كنسبة جديه. عمار باش يتحصل على اقصى يعني نسبه تمويل من عند البنك لازم يكون يخلص 14 ولا 15 مليون، بصح عمار يخلص 5 ملايين، ما يخلص 16 مليون. يعني ما على باليش انا، كون جاي يدي 16 مليون par mois وفاريها déjà عمار، عليه يدير كريدي ولا يعصر روحه عام ولا عامين، يزير السنتوره ويروح يشريها بدراهم comptant من السوق، قادر حتى يشري Evoque عمار. عندي تاني petite remarque فيما يخص المرابحه في الجزائر، يعني كنموذج هو le concept تاع المرابحه، c'est انه la banque تشري سلعه، سياره، وتعاود تبيعها للزبون يعني avec une marge، هو يخلصها باقساط كل شهر، ومع الاول يمد لها une marge، يعني un apport personnel اللي مسمينو هامش الجديه. على باليش انا، كي يعود le client يمد من عنده 70% او 80% و la banque تمد غير 20%، كيفاش انت يا حاب تدخلها له في عقله الزبون بلي la banque شراتها وعاودت بعتها له؟ C'est illogique. اصلا هو اسمه هامش الجديه. هامش، يعني اصلا في الكراس الهامش يجي صغير 3 سنتيمتر ولا 4 سنتيمتر، وهذاك المكان الاساسي اللي نكتبوا فيه يجي كبير مثلا 17 سنتيمتر. ما يجيش الهامش يعني 17 سنتيمتر والمكان اللي نكتبوا فيه هذاك 3 سنتيمتر، كي يعود الهامش كبير بزاف ما نكتبوا في الهامش وخلاص. voilà خوتي، كانت هذه النتيجة اللي شفناها مع بعضنا، الفرق اللي كاين ما بين انك تشري سيارة بالتمويل الاسلامي ولا بقرض normal classique في الجزائر. vraiment le résultat est étonnant. الهدف تاعي mais vraiment الهدف تاعي ماشي اني ن critiquer les banques ولا نبين انه البنكه هذه خير من هذه، loin de là. انا juste حاب نبين لكم انتم، للناس اللي راهم intéressés، بالك يطرحوا في الاسئله، حابين راهم يخموا est-ce que يشريوها بالكريدي ولا لا لا سياره، نكونوا حنا جاوبناهم بالفيديو هذه ولا بالك ب les commentaires تاعكم، ويتخذوا هما القرار ويلقاو يعني الاجوبة على الاسئلة اللي راهم يطرحوا فيهم. وبالك تاني كاين مسؤول يعني راهو مشترك في القناة يزيد يشوف الفيديو هذه، ممكن يتحسس ب les commentaires تاعكم ويقول بالك ندير un produit، un financement اللي يتناسق مع المواطن الجزائري، يتناسق مع شهريته، يتناسق مع وضعيته الماليه، ويتناسق مع دين الاسلام في الجزائر. هذا هو l'objectif تاع la chaîne YouTube تاعي، ندير des vidéos instructives قصار ونستفادوا منهم كامل. اذا عجبتكم la vidéo هذه وحابين d'autres vidéos du même genre، يعني وين نحلل الارقام هكذا بالارقام، des statistiques et cetera، ديروا لنا j'aime، ديروا لنا pouce bleu. mais vraiment راني تعبت يا خاوتي، ديروا لنا j'aime و abonnez في la chaîne YouTube باش يوصل لكم دائما جديد. وحطوا في بالكم بدي ثقيل عليكم خفيف عليا، انتم تطلبوا وانا ندير لكم les vidéos. تهلاو في رواحكم.